تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 732. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در دستگاه ماهور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 732 تکنواز.